بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار گیش برمش شاہی روکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگا انت۔ مروچی جاوید صالح بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مڑاداراں، مروچی جون ءِ ماہ ءِ 21 تاریخ انت، 2024 ءِ سال، روچ مروچی جمعہ ئیگ انت و ذوالحجہ ءِ مروچی 1445 ہجری، ہاں، 14 ذوالحجہ ءِ و 1445 ہجری انت۔ جی ہو، ذوالحجہ ءِ مروچی 14 تاریخ و 1445 ہجری۔ مڑاداراں، مروچی ہم ما شمارا اے حال ءَ دئیں کہ بلوچستان گورنمنٹ ءِ بلوچستان اسمبلی ءَ چہ، او بلوچستان ہال ءَ چہ مروچی 4 بجہ بجٹ تقریر بیتیں۔ او بجٹ تقریب ءِ بندوبوج صوبائی گورنمنٹ ءِ چیردستی ءَ چہ بوتا کہ اے بجٹ پیش کنگ بیتیں۔ خیر، من نزاناں کہ بجلی رونت یا نہ رونت، تو شما دگہ سورسے ءَ گوش دارے یا کہ اناں، بلے ما اے حال شمارا دات کہ مروچی بزاں بجٹ تقریب پیش کنگ بوگا انت۔ ما گوشاں کہ شما ہم گوں ما جڑت کت کنے، یک نہ دو وڑانی توکا، یک وڑے ما، شما مارا تچک ءَ تچک ٹیلیفون کت کنے و دومی وڑ شما مارا کلوہ راہی کت کنے۔ آ اود کہ شما ٹیلیفون کت کنے، گڑا آ نمبر چو اے رنگا انت، 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ اگر شما میسج یا کلوہ یا نمدی راہ دیگ لوٹے، بزاں چیش انت سافٹ نمدی کہ ٹیکسٹ توکا بنتیں، گڑا 03172446760 ءِ سرا راہی کت کنے۔ نوں ما کائیں دیوان ءِ تہا چندے دانکانی نیمگا۔ مڑاہداراں، گوشنت کہ امروز ءِ تہا لہتیں انچیں رشتگاں، لہتیں انچیں سیادیاں و لہتیں انچیں مہر و مہروانیاں کہ آ بنی آدم ءَ را گوں سک نزیک کنت و آ گوں بنی آدم ءَ بلکنا ہمے مہر چیر اندر انت، ہمے مہرانی سربرے ہما زہرگ پدر انت و آ یک انچیں دروشمے، یک انچیں شکلے اختیار کناں کہ آ مردم ءَ را پورا پورا وتی امبازاں زورنت۔ و ہمے دابا گوہارے گوں براتے رشتہ کہ یک روچے، گوشنت کہ یک جنینے ءَ وتی مردارا گوشت کہ بزاں یک مردینے آ قصہ کنگا انت کہ یک روچے منی جنین ءَ منا گوشت کہ ہرچ وہدے کہ تئی گوہار مئے لوگا کیتیں، گڑا آئی ءِ چک گوں وتی ہما شیطانیاں سرجمیں لوگ ءِ جاور ءَ بدل کن انت۔ و لوگ ءِ ہرچ و درچ ہم گیش، لوگ ءِ ہرچ و درچ ہم گیش بیتیں۔ دگہ و ہو تئی مات آئی ءَ چہ مئے لوگ ءِ ساماناں بڈ و بار کنت و وتی لوگ ءَ رہادگی کنت۔ صابون، آرت، چماٹک، بٹاٹک و برنج و ہرچی کہ تئی مات ءِ دیما کئیتیں، چست کنت و تئی گوہار ءَ دنتش۔ وتی مات ءَ بگوش، اے مئے لوگ ئیگ انت، ہیرات و مئے لوگ، اے مئے لوگ انت، اے ہیرات و زکات ءِ لوگ نہ انت۔ او گڑا مردکار گوشی کہ منا سک زہر اتک کہ من ہلتے وتی ہما لوگ ءِ ہرچ و درچ ءَ پورا کنگایاں و منی مات منی چیزاں زوریت و وتی جنکیں چکارا دنتش۔ گڑا یک روچے آ گوشی، منی گوہار گوں چکاں مئے لوگا پدا اتک۔ گڑا اتکگ ات، گڑا آئی ءِ مستریں چکا ٹیلی ویژن ءِ ریموٹ پروشت۔ گڑا یکے وا گوشی، منا پیسریگیں ہما زہر ہست اتنت کہ مرچی پدا آئی ءِ چکا پدا منی ریموٹ پروشتگ ات ٹیلی ویژن ءِ۔ گڑا من شت و مات ءِ دیما اوشتات و درائینت، اماں ادہ بگوش، دگہ پرے بس عیدانی روچا مئے میتگا بیا۔ گڑا اماں تو و گندے، ادہ ءِ چک چونیں شیطان انت و ادا کاینت و شیطانی کننت و منا چشیں اوپار نیست انت کہ ہر یکے ءِ چکانی ناز و نکرہاں من بزوراں۔ و دومی اے کہ تو منی لوگ ءِ برنج، سبزی، ڈال و صابون درست چست کتگ و منی وتی ہمے جنکیں چکارا دیئے اش و تو آئی ءَ را بند نہ بئے دیگ ءَ اشانی۔ گڑا اینچو زر منا نیست انت کہ درستانی ہرچ و درچ ءَ من بکشاں۔ گڑا منی گوہار منی گپاں گوشی اشکنگا ات و گوشدارگا ات و من وت ہم ہمے لوٹت کہ منی گپاں بہ اشکن۔ بلے منی مات و گوہار ہر دکاں ہچ نہ گوشت۔ خاموشی ءَ ہاموش اتنت۔ گڑا بیگاہ ءِ وہدا، تقریباً وہد و پاس 4 بج بوتگ ات۔ منی گوہار گوں چکاں منی گورا اتک و درائینت ئے، منی برات، مارا میتگ ءَ رسین۔ مرچی اماں ءِ طبیعت وش نہ انت۔ گڑا من دل ءَ وش بوتاں کہ منی گوہار وتی جند ءِ لوگ ءَ روگ ءَ انت، بلے سر ظاہرا من صلاح جت و گوشت کہ ادہ تو مرچی اتکگ ئے، گڑا مرچی بدار۔ گڑا آئی ءَ وتی ہما لنٹانی سرا یک پردردیں بچکندے آورت و گوشت ئے، اناں منی برات، منی چکانی وانگ بنگیج بوگ ءَ انت و پمیشکا روگ اژدری انت۔ من آ روچی وتی ہما گوہار برت و رسینت، گڑا آ روچ ءَ رند منی گوہار مئے لوگ ءَ نیاتک۔ پت ءِ بیران بوگ ءَ رند میراث بہر بانگ کنگ بوت۔ گڑا من بزاں میراث ءِ تہا ہما گوہار ءَ را ہچ بہرے، من گوشت کہ ما آئی ءَ را ہچ بہر نہ دیاں۔ گڑا آ روچی کہ منی گوہار منی مستریں برات ءِ لوگ ءَ اتکگ ات و مئے دیوان ءَ نشتگ ات، بلے یک نک و ترکے ہم نہ کت ئے کہ منی بہر ءَ بائدیں منا بدیت۔ گڑا منی مات ءَ درائینت، منی چک، گوہار ءَ ہم حق است انت، وتی گوہار ءِ حق ءَ بائدیں بدیت۔ بلے من نہ منت و زہر منی سرا شتنت و وتی ہما گوہار ءَ لہتے بد و رد گوشت و بہر ءِ دیگ ءَ ساپ ساپ منع کت و انکار کت۔ گڑا منی جنین ءَ ہم وتی دپ پچ کتگ ات و منی گوہار ءَ بد و رد گوشگ ءَ لگت۔ گڑا منی گوہار بیچارگ ہاموش ات و آئی ءَ وتی حق ءِ بابت ءَ ہچ ہبر نہ کت۔ و ہمے پیما چیزے مدت گوست و پہ منا بدیں روچاں سر چست کت۔ بزاں منی آ گوشی مستریں بچک ٹی بی ءِ نادراہی ءَ گور جتگ ات و من پہ آئی ءِ علاج ءَ بازیں وامے زرتگ ات و وتارا چہ زر و ملک و میراث ءَ پاتکگ ات و ساپ کتگ ات۔ نوں من مردمانی وامدار بوتاں۔ نوں منی لوگ ءَ ہم برے ورگ ہست و برے ورگ نیست ات۔ و اے روچا منی، اے روچ بزاں منی سکیں پریشانیانی روچ اتنت۔ و یک روچے من تہنا نشتگ اتاں، آ گوشی کہ من منی ہیالا چہ وتی ہما جاور ہالانی سرا گریوگا اتاں و من وتی ہما ہیال وتی جاور ہالانی سرا کتگ ات و من گریوگا اتاں کہ منی ادا، ہئو منی ہمے گوہار گوشی کہ منی لوگا اتک و منی دیم پہ دیما نشت و منا جوڑی یے کت و من وتی ہما گوہار ءِ نیمگا چارت کہ منی ہبر جاک کنگا مدتے ءَ چہ رند منی لوگا اتکگ ات و من وتی ہما جنین توار کت و گوشت کہ منی ادا برو بٹ و بریانی گراد و بچار بلکیں گوشت موشے ببیتیں۔ و اے وا پدریں گپے ات کہ منی لوگا چہ کنگلائیا ہما پشی دمال کنگا اتاں، مشک دمال کنگا اتاں و من پہ وتی ہما گوہارے ہما کلاگ و مسکرا کنگا اے ہبر کتگ اتنت۔ و منی گوہارا گوشت کہ اناں، منی واسطہ ہچ مگرادیت و من انو پدا رواں، بس وتی برات و برازتکانی چارگا من اتکگاں کہ مرچی منا پہ شمارا سک زہیر بوتگ۔ گڑا منی جنینا منی گوہار ءِ دست گپت و منی نادراہیں بچک ءِ کوٹی ءَ شتنت و یک وہدے ءَ چہ رند منی گوہار منی گورا اتک و منی سرا وتی دست ترینت و درائینت ئے، تو پریشان مبو منی برات۔ من تئی مستریں گوہاراں، من ترا بڈا کتگ و رودینتگ۔ من کولیگ باتاں وتی برات ء، اگاں منی دست ء کارے بہ بوتیں، من تئی درستیں گم و پریشانی وت زرتگ اتنت۔ من ہچبر وتی برات پریشانی ء نہ اشتگ ات و منی مودے سمارتنت و گوشتے، من مراتاں پہ وتی برات ء و اے کمیں وہداں ترا پریشانیاں گپتگ، گوشے چہ منا ترا پیرترش کتگ۔ و آئی ء یک کسانکیں گرنچکے منی دستا دات و نرم تواری ء گوشتے، من تئی گنوکیں گوہارے آں، من چتور تئی گماں سگت کناں؟ اے منی سہر و باڑیگاں، اشاں برو بہا کن و چکے علاج ء بکن و انو وا ٹی بی ء علاج و بیتیں۔ و من چارت اے سہر اشکا ایر انت منی گورا، گڑا چہ ایریا بلے منی برات ء درد ء ورنت و آئی ء منی سنٹ گپت و منی سرے چست کت و پدا گوشتے، تو وتی حالت ء بچار، تو پہ ہمینچکا پیر بوتے؟ گڑا من آئی ء چمانی تہا چارت و آئی ء چم ارس اتنت و من ہاموشی ء آئی ء چارگا اتاں۔ مرچی آئی ء گوہاری ء مہر منا گوشے پلوشگا اتنت و آئی ء چہ سریگ ء لمبا گرنچکے پچ کت و دگہ لہتیں سدی، پنجاہی، دہی، پنچ سدی و ہزاری و چل چلیں ہما نوٹ منی دستا داتنت۔ درائینتے، اے زراں بزور و برو چکانی واستا ورگ بیار۔ مرچی پسی گوشت بزور، برنج بزور، بریانی گرادے و وت و چک شما ہور بیت و بورت کہ من پہ تو ندر باتاں۔ گوہارا گوشت کہ زر منی دستا اتاں و من مارت کہ منی گوہارے باریں اے چنت مدتا ایر کتگیں کمائی اتنت کہ اے ہم چستے کت و منے داتنت۔ منی گوہار ء درائینت، شریں منی برات، من گڑا رواں چک، من گڑا رواں کہ چکانی نوں چک چہ وانگا چہ کاینت ء۔ و آئی ء وتی دست منی سرا ترینت و روگا لگت۔ منی چم آئی ء پاداں کپتنت کہ جتکے ربڑی چپلے پادا ات و پادے ترکتگ اتنت و یک پچی ئیں ہما سریگی سرا اتے، بزاں پچتگیں یک سریگی سرا اتے۔ گڑا منی گریوگ ء ہما سینگ ء جلت کت نہ کت و من چو کسانیں تپلانی وڑا کسانیں تپلیگے ء سک ء سک دپ پچ لگوشت و گریوگ ء لگتاں۔ مرچی منا منی گوہار ء مہر و مہروانیاں کشتگ ات۔ منی ادا پریشان بوت و اتک، منا بگل ء کت و منا سہڈینگ ء لگت۔ مرچی پورا من وتی ہما ادہ ء دیما سک کسان اتاں و منی ادا چہ منا باز سک باز برز ات و برز و بلند ات و آ برز و بلندیں کردانی واہند ات۔ گڑا ما برات چونیں وت واہیں کہ وتی ہما لوٹ و گزرانی دیما یک دمانی ء تہا گوہاراں بیگانگ و چہ میراثا زبہر کنیں و گوہار انت کہ وتی براتانی کسانیں پریشانی ہم برداشت و سگت نہ کن انت۔ مرچی من وتی ہما گوہار ء بگلا چہ وتی پشومانی ء شرمندگی ء گریوگا اتاں و منی گوہار چہ منی گریوگانی سوبا گریوگا ات۔ نوں برے برے الما وتی ہما گوہارانی لوگا سرے ما بجن انت و اے بیچارگ وتی ہما لوگا باریں چطور زند گوازینگا انت و یک دمانے گوہار ء دیما نندگا بلکنا گوہار ء دل چہ برات ء گندگا تاہیر بگریت و گوہار ماتانی رنگ و دروشما انت و اللہ پاک شمئیگ و منی گوہارانی عمراں دراج بکنت و چہ ہرچ دنیاوی ہما چکاس و رنج و مصیبتاں چہ بہ پہریزیت و بہ رکینات و انچش بات۔ مڑاہداراں، ما قصہ دراج بوت و پہلی لوٹیں، بلے براتی و گوہاری کہ مرچی اے بنگپ سرحال ء سرا ما گپ جنیں کہ ما چون وتی گوہار ء را چاریں اور برات وتی گوہار ء کجا رنگ ء چاریت، روتیں یا نہ روتیں۔ پر بندے نمی گوریں پاکائیں گوش ما حال احوال کنیں۔ عید تو میتکین امبری، کمو بداشتیں تو وتا، بیگواہ انت انگت منی۔ عید تو میتکین امبری، کمو بداشتیں تو وتا، بیگواہ انت انگت منی۔ پیریں پت و ورناہیں برات، من گوں کیا عید کناں؟ گریونت منی لاڑیں گوہار پہ تنگویں براتاں وتی۔ مات مکہیں گریت و گوشیت، بچیگ منی رپتے کجا؟ چموں دوئیں کوراں منی، راہ ءِ سرا ہر روچ تئی من نشتگ و چاراں، بلے عید اتکگ تو گون نئے۔ گوشتگ منا تو املک، حقاں پہل کن تو وتی، ہمراہ ببو گوں ہمبلاں چو کمبر ءِ رنگا وتی۔ حقا ادا کن مادرے، ماتیں وطن تئی مادر انت، سبی بگر داں ڈاڈرا، شالا بگر داں مکران، داں کوہلو و چابہار، داں زاہدان و کوئٹہا، داں جیونی و پسنی، دشتا بگر داں گوادرا، تربت برو داں زامران۔ مندا، مندے بچار گٹ و گراں، تگران ءِ برزیں کوہسراں، چمے بجن کر و گوراں، مال و تئی ملکتاں۔ اپسوز و بژن انت ہزار، برتاں اے درست ناشراں، ملکا وتی نئیلنت منا، ہر جاہ رواں اے رستراں، راہاں منی کہ نشتگ انت، حیراناں وت کہ چون کناں۔ بس کن حفیظ تو ہچ مگوش، اللہ اشاں وت جست کنت، اللہ اشاں وت جست کنت۔ ای تو میتکینے امبری، کمو بداشتیں تو وتا، بیگواہ ات انگت منی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ مڑاہداراں، انچو کہ ما گپ و تران کنگا اتاں کہ یک انچیں رشتے کہ آ رشتہ براتیگ و گوہاریگ انت۔ ہردیں کہ یکے دومی ءَ را کہ پہمنت، زاننت، وتی ہما گوست ءَ یاد کننت۔ پرچا کہ گوہار مات ءِ شکلا انت، چہ جاہے کہ آ کسان انت یا مزن انت، آئی ءِ پکر، آئی ءِ سسا، آئی ءِ مازا، آئی ءِ بودشت ءِ توکا ہر ہما ہیال کہ بست کنان چست باں، گڑا آ ماتی گونگا بنت۔ خدا را وتی گوہارانی ہاسیں ہیالاں بداریت، وتی گوہارانی لوگاں برویت، وتی زالانی گپاں گوش مدارئے اور آئی ءَ را ہمے گپ ءِ باور بکنائینے کہ تو ہم یک براتے ءِ گوہارے ئے۔ تو ہم یک براتے ءِ گوہارے ئے۔ تو اے ساہت ءَ منا وتی بنجاہ ءَ بند و منا ہما وڑیں سسا و ہما وڑیں مارشتاں درانگاز۔ مڑاہداراں، واجہ شیخ سعدی گوشیت کہ مردم تئی وشروئی و وشلسانی ءَ ہما وہدی شرپ دینت، وہدے کہ تئی گورا زر و زور ہر دوئیں بہ بنت۔ نیزگار ستر وشروح و وشلسانے بہ بیت، بلے مردم آئی ءِ وشروئی و وشلسانی ءَ آئی ءِ مجبوری و لاچاری سرپد بنت۔ مڑاہداراں، ٹیلیفون گوما جوڑتا، چارنے بنداتی کال کے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت دہانی۔ جی ہو سر۔ جی اسد، مرچی آواز شمے گورا چون ہے؟ صاف ہیں، سلہ انت؟ آواز جی ہو صاف ہے سر۔ من نیمگا چی ترا جاوید صالح پر میری سلام۔ جی، اللہ شمارا سلامت بکاں و شمے سلامتی مئے سلامتی ہیں، شمے وشی پما وشی انت و شمے وشنام بات ہے۔ جی، جی۔ مرچی ما برات و گوہارے قصہ آورتگا تو براتے و گوہارے قصہ سر گپ جنگا اتاں کہ برات و گوہارا شما برات و گوہاری را چون گندگا ہے و گوہارا را بحیثیت چی تو گندے؟ آئی چی چی ظاہر؟ جی۔ جی سر، ما بچاریں برات گوہار رشتہ یک انمولیں رشتہ ای۔ بایدیں برات وتی گوہار کمک بکن، گوہار وتی برات ء کمک بکن۔ بلے۔ بلے انچیں مردم ہستیں کہ آ گوشن کہ تی گوہار کرا مرو، برات کرا مرو، ای ہرابیں گپاں۔ بایدیں ما وتی برات گوہارانی خدمت ء بکنیں و آیاں ہر چیز لوٹاں آیاں بدییں۔ بالکل، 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 بالکل صحیح گوشے۔ جی، جی، آواز تئی پیداگیں۔ باز جوانیں و قیمتی گپ اتاں، اسد برکی۔ سر، جی۔ سر، منی گوار تئی گوں گپ جنگ لوٹی، کسانیں سمل۔ ہاں، ہاں، سمل ءَ بدے۔ سمل منی ماں۔ ہلو۔ ہاں، بلے بدے، بدے سمل ءَ۔ سمل امیر سوتے اسے، سمل سوتے ندر کنے۔ خیر جان باقری گوشتا۔ جی، جی، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سمل سمی چون ئے تو؟ ما شکر ءَ، تو چون ئے؟ من ٹھیٹ وشاں برابراں۔ ترا وتی لالا دوست بی، برات دوست بی اسد؟ آؤ۔ اکرام گڑا ترا دوست بی ہو؟ آؤ۔ ہاں، ترا درستیں برات دوست باں؟ آؤ، ہاں۔ دوست باں۔ ہاں، سک دوست باں۔ ہاں، گڑا تو، گڑا ترا براتاں بھی دوست ایں نو، ترا بھی دوست داراں؟ آؤ۔ ہاں۔ ترا ہاں۔ ما یک روچے کا ریڈیو پاکستان ءَ تو گوں گپ جنگ لوٹاں۔ ہاں، اللہ ترا بیاری، اللہ ترا بیاری، مارا باز وشی بی کہ سمل کیتیں۔ سمل گڑا یک سوتے بگوش مرچی۔ واہ، واہ، زبردست، زبردست۔ لیب لچہ گونڈوی لچے، سمل ءَ گوشت کہ سمل باز جوانیں گپ جت اور ما لوٹیں کہ سمل بیتیں۔ وشیں۔ سلام دے درستاں، ماتا، امہا، اباہا درستاں سلام بدے۔ باز وشی بی کہ سمل اتک مئے دیوانا گپ و ترانے کت و یقیناً سمل یک گونڈیں جنکے لوگ کاراں شر نہ لوگ کاراں در نہ ایت۔ ہمے وڑیں شعرے استیں ہم، سمل یک گونڈیں جنکے لوگ کاراں کت نہ کنت۔ ہاں، مراد علی مہر ءِ گیں، انوں من اے ساعت ءَ یاد نہ۔ بلے ہندوستان ءِ راج واجہ مہاتما گاندھی گوشیت کہ تو ہرچی کنے شر بوت کننت، بلے چہ درستاں تئی شرتریں ہبر ایش انت کہ تو ہمے شری ءَ بہ کنے۔ بزاں ہرچ شری کہ ترا کنگی۔ پہ ہر یکے ءَ باز وشیں ہبرے۔ و نوں ما رویں یک سوتی ءِ نیمگا، پرچا سمل نیستیں۔ سمل منی ماہیں پری۔ یار وشیں دنیا۔ دگر بدے گڑا ندر۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں، دیوان شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ تہا مرچی ما گپ و تران کنگا اتیں کہ برات و گہار ءِ رشتہ و برات و گہار ءِ رشتہ گوں مہراں بندوکیں، گوں مہروانیاں بندوکیں۔ و گہار وتی پہ براتا ہنچو دلاپیں و بلے برات پہ وتی گہار ہنچو دلاپ نہ۔ پرچہ کہ آ باپرینگ بی، پرچہ کہ آ سکین دیگ بی۔ پہ کئی نیمگا؟ آ بھی یک گہارے نیمگا۔ بزاں گہار کہ آ یکے جنینے، بلے آ ہم یکے گہار انت۔ و نہ باید کہ ما زہر بوریں وتی گہارانی سرا و وتی گہاراں انی ہما گپاں بد بہ بریں، وتی گہار ءِ دیگا ما زہر بگریں۔ اناں، پرچہ کہ گہار کم دست بی، برات ءِ ذمہ واری ایں کہ آئی ءَ را بپودیت و آئی ءَ را، آئی ءِ چک اگر ہستیں، آئی چکانا، چکانی والینگ ءَ ہم آئی ءِ مدد ءُ کمک ءَ بکنت۔ پرچہ کہ ایشی ءِ توکا رب ذوالجلال ترا چکاسگا ایں، آ ترا چکاس گرگا ایں کہ تو کجا حد ءَ تک، باریں تو کارآمد ئے یا آ بیت۔ بہرحال، ما گوشیں کہ شمئے ٹیلیفون نہ لگگا انت، بلے ما ہمے گپا چی پر امید ایں کہ شما مارا گوش دارگا ئے، خاصیں رنگا واجہ جنید نور شاہی تمپی، و چہ آپسرا پیر بخش ناز، و چہ زوربازارا واجہ حیدر علی بلوچ، و چہ آپسرا بانک نازش، و واجہ کئے انت تئی، جاوید؟ مستری سرور جیل ءَ۔ مستری سرور جیل ءَ۔ مستری سرور مارا گوش دارگا نہ، باریں چیا جیل ءَ، بلے من چو دیتگ کہ جیل ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، قدیر جان چون ڈڈ وش ئے؟ الحمدللہ، من گندے تئی نام گپت نوں تو اتکے۔ من کوپگا یا کوپگ پاد نے پونے کن کوپگ بند۔ ہاں، نہ، تو اے وڑ کنے ما کوپیں نا، ما چو بٹے وڑ کوپیں پد پاد کائیں۔ ڈڈ وش ئے، طبیعت وش ئے؟ شکر الحمدللہ۔ تو عالم بدے شمئے عید ءِ گوشت نوں ہلاس بوتا؟ عید ءِ گوشت انگا ایر باز ایں۔ ہاں، ہاں۔ تباہک، تباہک کتا گو۔ مارا ہرچ دعوت بدے۔ تباہک نہ کو۔ تباہک نہ کتا۔ ہاں، باز جاگہ نیست گا، تنک جاگہ نا۔ جاگہ تنک، گڑا چون فریجا ایراں؟ ہاں، ایراں، ایر، کم کم ورا، چون کنا۔ ہاں، ہاں، چو ہاو۔ بلے فریج بی بی لینی بی بیتیں۔ اے شپ است، روچانی شپ است۔ شپیں نم شپاں شلی۔ ہلو۔ جی، جی، جی۔ مرچی میں براتے کہ گوہارے گپ، قصہ سرا گپ جنگا ہاں کہ شمارا وتارا گوہار اللہ داتگ و بدیا تو ہستیں، ضرور ہستیں۔ او اللہ ہن عمر بدا۔ شمارا تی گوہار کجا رنگ؟ جی، جی۔ چون سٹگا ہیں ریڈوا چے؟ اگاں نا فون ءَ چے؟ فون ءَ، ریڈیو ءَ گوجا نہ، فون ءَ گپتگ ءَ، ریڈیو ءَ مچے چوڑی نی۔ چون آواز نہ آگا ریڈیو ءَ؟ اے نا، چورا آویں چ گوجا نہ بی۔ اللہ۔ اچھا، تو براتی گوار گپتا من آواز بل کہنے تو آواز نہ آگا۔ تئی آواز پیدا۔ گوار برات رشتہ سک شریں رشتہ، وشیں رشتہ ہے۔ کسی کہ گوار قدرات با، او گوار برات قدرات با۔ بلے گوار اسی کا محتاج ہے نا، گوار کمزور تر چہ براتا۔ گوار واسطی وازمند لوگتا کہ نشتا، واسطی وازمند ہیں۔ اچ ما کہ چم راہ یا پتے ماتیں براتیں، منا بخوداں تو بدیاں گوں۔ بچا آ ظلمان حساب ہے نا، آ جنی آدم ظلمان حساب ہے، آنی دست دے نرسی، آ اللہ کا دعا کن کہ میں براتاں پت ماتاں اللہ نیک و صالح بکن۔ جی ہاں، بالکل۔ گوار بار کمزوریں، گوار قدرات کن، گوار عزت کن، گوار او دلگنج ما کن، گوار او اتکے ما وش اور عرضی کنے۔ جی، لک ہزار وار منت وار۔ آگے گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ سلامت بات شنکو۔ سلام برسی تی ہمکاران، دوستیں گوشداروکاں، دوستاں سلام برسی۔ اللہ جی، باوٹے۔ اللہ میار و باوٹ باتے۔ پیر بخش ناز گوشگا کہ مرچی ریڈیو توار نیا ہگا انت، بلے من نزاناں بوگا گوشی سلئی روگا انت، بلے پیر بخش کرا خراب انت، نزاناں کہ سبب چی انت۔ واہ، پاکتا۔ جی، نمکائیں شمے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی کلو تہنو ایوکا یکتاہیں کلو اتکا شمع مسکین ء۔ گوشگا انت کہ داہم، اے داہم، اے ڈولو نہ لکھنتے۔ تو حقہ والا ہی لکھتا، ہمزہ اوکی بجنے۔ یا اوکی بجنے۔ جی، دائم وشیاں گلے بکناتے، آمین ثم آمین۔ تو گوشگا ئے، عید مراد بادی من شمارا اولی روچا داتگ شر کتا اور ریڈیو ء چہ منی نیمگا شمارا عید پنچمی روچ بزاں ریڈیو ء ڈائریکٹر ء بگر داں گیٹ ء چوکیدار ء و یوٹیوب ء بگر داں ریڈیو ء گوشداروکاں درستاں گوں دل ء جہلانکیاں عید مراد بات۔ دعا انت اللہ انچیں نیکیں ہزاراں عید شمئے نصیب ء بکنات و مدام وشیانی گوما لیب بکنات و شمئے زند مدام وش بات، وش و شات کامی بگوزات و آمین ثم آمین۔ مارا وا حق نیست کہ شما درس وتی ہما حقاں و گوں اگاں چہ منی گپاں شمئے دل آزاری بوتا، دل چلی و دل رنجی بوتا و منا شری سرا پہل بکنیت۔ دگنیا ء سرے دوریں زانگ نہ بیت۔ حال کنے باریں شمئے پہ چونیا گوستا، شمئے عید پہ چونیا گوستا، چے کشتگ و چے گراستگ و چے وارتگ۔ آمین و ثم آمین۔ ما 12 پس کشتگ و یک گوکے کشتا۔ حقیقتا مئے کمپانی توکا ہمینچو بوتا کہ منی ناکو ما 12 پس، 12 نہ، 13 پس و یک گوکے۔ ما شر وارتا، بلے گوکی گوشت بزاں نہ وارت۔ لین نیستا، فریجا ساتھ ہمراہداری نہ دات، نہ کت، بلے لہتیں تباہی کتگ و درتکگاں، نیکے اناردانہ جتگاں، نیکے دگہ چیز جتگاں، بلکہ جتگاں، آ تہنا زرد زرد کتگاں، چے جتگاں؟ آلیکدار جتگاں۔ او گٹھیلا مرچ نی، ہمے مرچ جتگاں او واد جتگاں۔ بلے گوشت دو روچ توکا کٹک بو، ہشک بو۔ خیر، گوشیں کہ آمین ثم آمین۔ و دیمترا تو گوشے کہ تو قصہ بندات کت، من سرجمی ء گوش داشت، منی چمانی ارس چمانی تہا گل گل بوتاں۔ او اے جست ہما گوہار بکن، اے جستا ہما گوہارے گا بکن کہ آئی برات نیستیں۔ او چوش کہ منا ایشی تہا یک نفرتے، یک ملوری یے، یک دردے، یک مہرے مان ات کہ اگاں کسے سرپد بیت۔ راست گوشے۔ ایشی تہا یک بلاہیں پنتے و سر و سوجے مان ات کہ برات و گوہار ءِ رشتہ ہما محکمیں کلات ءِ ڈولا انت و ایشیا ہچ وڑیں گوات و توپان، اے روپ و ہور پروشت و دور دات نہ کنت و شرط ہمیش انت کہ دوئیں یک مشت و ہم کوپگ بہ بنت۔ زبردست، باز وش۔ شریں دابے ءَ تو نبشتگ ات، بلے وہد پاس بوتگ وتی گڈی سیمسراں سر، نوں من لوٹیں چہ شما چہ اجازت و موکل، انشاءاللہ کہ زندگ بیں، گڑا گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے و خاصیں سلام منی دوست و دوزواہیں گوشداروک جنید نور شاہی تمپی ءَ گوں ہمراہاں منی گوہاراں و ہمے دابا واجہیں برات حیدر علی ءَ را ہم سلام سر باتاں۔ و بانک شاری ہم برے برے مارا گوشداری، گوشیت کہ من گوشداراں، باریں نوں گوشداری یا کہ نداری، مستری سرور ادا نہ ایں و عبدالباقی چاپان واب ایں۔ حال مدیت کس ءَ را کہ آ پاد بیتیں چہ وابا، بلے ما ہمے گپا گوشیں کہ بوپس کہ واب ترا رودینی، بے وابی ترا رنجینی۔ دلگوش ءَ گوں جوانیں پربندا لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ بات۔